بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب الحسین بحق الحسین علیہ السلام، اشف صدر الحسین علیہ السلام، بظہور الحجۃ القائم آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ ذکر دی قبولیت واسطے خلوص نال صلوات تلاوت فرماؤ۔ جنہاں غریب مومناں دا فاتحہ پڑھݨ لا کوئی نہیں، مولا دے عزادار ماتمی ذاکر علماء دنیا توں چلے ڳئے، انہاں دے بلندی درجات واسطے مل کے خلوص نال صلوات۔ میݙی ہر چہرے تے نظر ہے، صلوات جݙاہیں آل محمد تے پڑھی کرو، احسان سمجھ کے نہیں، ایمان سمجھ کے۔ چوتھے امام دا فرمان ہے، ساݙی آل دے اتے مومن خوش تھی کے درود پڑھے، نیت نال، محبت نال، ساری زندگی چپ رہ ونڄے، ملک الموت وی قریب ہوویس، زندگی دے آخری ساہ ہوونس، تے پھر ساݙی آل تے درود پڑھدا پیا ہووے، سڄے مونڈھے آلا فرشتہ مونڈھا ہلا کے آہسی، پچھلے درود دا ثواب اڄاں تئیں اساں لکھدے ٻیٹھے ہیں۔ آل محمد تے مل کے سارے صاحبان خلوص نال صلوات تلاوت فرماؤ۔ اللہ۔ یا رسول اللہ۔ کل ایہو جیہاں چانس بݨے سیالکوٹ اچ، میݙے واری ساؤنڈ بند تھی ڳیا ہئی اتھاں، تے میݙے بعد عمران بھائی پڑھݨا ہئی جیڑھے ہݨ ذاکر پڑھ ڳئے۔ تے اے مشینری شے چلدی رہندی ہے تے بند وی تھی ویندی ہے۔ تے جیڑھے ذکر اچ آئے ٻیٹھے ہوندن نا، اے تہاݙی عبادت ضائع نہیں ہوندی۔ کوشش کیتی کرو، ذاکر کوں محنت دا صلہ ݙتا کرو۔ بہت میرا ویر اچھی مجلس بݨ ڳئے۔ مالک انہاں دی زندگی دراز فرماوے۔ جیڑھے میݙے بعد پڑھݨ آلن، او وی مولا دے عظیم مداح خوان ہن۔ ذکر کہیں دے پیو دی ملکیت نہیں۔ کائنات محتاج ہے میرے مظلوم حسین دے ذکر واسطے۔ جتھاں حسین دا ذکر تھیندے، اتھاں ملائکہ آندن، اتھاں انبیاء آندن، ذکر دے وارث آندن۔ مجلس دی قبولیت و روحانیت واسطے سارے صاحبان مل کے خلوص نال صلوات تلاوت فرماؤ۔ کوئی لمبی مجلس نہیں، اپݨا گھر ہے تے وطن ہے۔ سال اچ ہک دفعہ اتھاں زیارت ہوندی ہے۔ تے مالک تہاکوں وسدا رکھے۔ مولا علی علیہ السلام ٻیٹھن مسجد اچ عبادت کریندے۔ کوئی خطبہ نہیں، بس ہک ادھ فرمان تے ہک ادھ جملہ مصائب دا۔ زیادہ تہاکوں میں تکلیف نہیں ݙیندا، تہاݙے علاقے دا میں نوکر ہاں۔ تے 3، 4 مارچ کوئی جلسہ ہے، بھٹی صاحبان کریندن، سارے ٹائم تے تشریف گھن آوائے۔ تے اشتہار وی لڳے ہوئے ہن، مولا دے عظیم عظیم مداح خوان تشریف گھن آسن۔ مولا علی مسجد اچ ٻیٹھے ہن، عبادت کریندے۔ اے ڳلاں وی کݙہیں سݨیاں کرو۔ تے مولا دا غلام سامݨے آ ڳئے۔ غلام آہدے، مولا ہر ٹائم اللہ دے گھر اچ ٻیٹھے ہوندو، اڄ میں تہاݙے کولوں پچھݨ چاہنداں، اللہ دے گھر اچ ٻہݨ پسند فرمیندے ہو یا جنت اچ ٻہݨ پسند فرمیندے ہو؟ مولا فرمائے، میں علی اللہ دے گھر اچ ٻہݨ پسند فرمینداں۔ جیویں تساں سارے پریشان تھی ڳیو، او تہاݙے توں زیادہ پریشان تھی ڳئے۔ مولا اللہ دے گھر اچ ٻہݨ پسند کیوں فرمیندے ہو، جنت اچ کیوں نہیں ٻہݨ پسند فرمیندے؟ مولا فرمائے، جنت میݙے حسن تے حسین دی جاگیر ہے۔ توجہ ہے بھائی؟ یا علی، یا علی، یا علی۔ میں راضی کھڑاں بابا، میکوں اپݨی محنت دا صلہ مل ڳئے۔ مالک تہاݙی زندگی دراز فرمائے، دعا کر کے پیا وینداں۔ جنت میݙے حسن تے حسین دی جاگیر ہے۔ سائل آہدے، مولا تے اللہ دے گھر اچ زیادہ ٻہݨ دا فائدہ تاں ݙسو۔ مولا ایندے چہرے تے پاسے ݙیکھ کے مسکرا کے فرمیندن، اللہ دے گھر اچ ٻہساں تاں میݙا اللہ خوش رہسی، جنت اچ ٻہساں تاں میں علی خوش رہساں۔ میں اپݨے اللہ نوں خوش کرݨ چاہنداں۔ مولا، میں رات ݙینہہ سوچینداں، میں وی تہاݙا غلام ہاں۔ مولا ݙسا سڳدے ہو، آپ کب خلق ہوئے؟ توجہ ہے بھئی، پڑھیا لکھیا دور ہے، سارے کوئی نہیں جاہل ہوندے مجلسیں دے وچ۔ مولا، او وقت کیڑھا ہئی جݙاں تساں آئے ہاوے دنیا تے، میں ایں تہاکوں ݙسا ݙیواں۔ مولا، آپ کب خلق ہوئے؟ مولا فرمائے، کب کا لفظ بھی علی کے بعد خلق ہوا۔ مولا، وقت کیڑھا ہئی جݙاں تساں آئے ہاوے؟ مولا فرمائے، وقت نہ ہئی، اساں 14 ہاسے۔ مولا، اوں ویلے عرش فرش لوح قلم ٻیٹھے تاں اتھائیں ہو نا، ٻئے پاسے ذہن تاں کوئی نہیں۔ مولا، آسمان ہئی، زمین ہئی، سمندر، دریا، چرند پرند، اے جہان، او جہان۔ مولا فرمائے، کوئی شے کوئی نہ ہئی۔ تے مولا، جیڑھلے کوئی شے کوئی نہ ہئی، تساں رہندے کتھاں ہاوے؟ تہاݙا وت گھر کتھاں ہئی؟ مولا ایندے چہرے دے پاسے مسکرا کے فرمائے، جہاں وہ رہتا تھا، وہیں ہم رہتے تھے۔ مالک تہاݙی زندگی دراز فرمائے۔ جتھاں ساݙا اللہ رہندا ہئی، اساں 14 اللہ دے کول رہندے ہاسے۔ علاقے دے عزادار ماتمیو، ترائے سیدزادیاں وقت توں پہلے ضعیف تھی ڳئیاں۔ کہیں ہائے کیتی ہے، کجھ بندے انتظار ٻیٹھن، پچھے کوئی نامور ذاکر آوے۔ نہیں بابا، اپݨے آپ کوں اتنا عزادار بݨا، کوشش کر اپݨی زندگی دا رستہ تبدیل کر، جو وارث دا ظہور تھیوے، وارث سݙ مار کے آکھے، آ توں میݙا اصل شیعہ ہیں۔ جݙاں حسین دا ذکر تھیوے، چھوٹا وݙا پڑھے، ترجیح ہر پاسے نہ پھیلائی کر۔ ترائے سیدزادیاں اپݨے اپݨے بابے نوں بڑیاں پیاریاں ہن، پیاریاں وی ٻہوں ہن، وقت توں پہلے ضعیف تھی ڳئیاں۔ سئیݨی دی عمر تھوڑی ہئی، دکھ ڈھیر ہن۔ میݙے بھائی جملہ پڑھے، جناب سیداں دے ݙکھے پاسے دا صدقہ، مالک کوں زندگی دراز فرماوے۔ بڑا سوہݨا عمران حیدر کاظمی مصائب پڑھ ڳن۔ پہلی ہے رسول پاک دی زخمی دھی، جݙاں بابے توں بعد دربار ڳئی ہئی، سر دے وال کالے ہن۔ جݙاں ولی ہے تاں سئیݨ دی کمر جھک ڳئی ہئی، سر دے وال سفید ہو ڳئے ہن۔ اپݨی مسند تے آ ٻیٹھی ہے، فضہ ہتھ ٻدھ کھڑی ہے۔ مائی، میں تیݙی منت کریندی ہاں، ٻہہ تاں ڳئی ہیں، مگر اے تیݙے ٻہݨ دی جگہ نہیں۔ بی بی آہدی، اتھاں کیندے ٻہݨ جگہ ہے؟ اتھاں نبیاں دے سلطان دی دھی دی ٻہݨ دی جاہ ہے۔ بی بی آہدی، اوہا حسن تے حسین دی زخمی اماں میں۔ ہݨے دربار ڳئے ہاوے، سر دے وال کالے ہن۔ اے حالت ہے میری سئیݨ دی۔ اللہ اکبر۔ حسین غریب دیاں ݙو دھیاں جیڑھیاں وقت توں پہلے ضعیف تھی ڳئیاں۔ ہک رسول دی دھی ہے، ݙو حسین غریب دیاں۔ 28 رجب جیڑھا غریب وطن چھوڑے، وسدے گھر دے دروازے بند تھی ڳئے۔ اے غریب دی دھی ہے جیندا ناں ہے صغریٰ۔ 7 سال دی ہے تے ٹردی سوٹیاں دے سہارے تے ودی ہے۔ اللہ مان، جیکوں بھرا علی اکبر دا ہجر چا چا کھا ڳیا ہے، جیندا 40 گھر دا دروازہ بند تھی ڳیا۔ تساں ذرا لاہور والے پاسے تیاری تاں کرو، 5، 7 سال دی ٻچی چھوڑو، ہوندا حالت ݙیکھو کیہو جا ہوندی ہے۔ ہر کہیں دیاں منتاں کریسی، میکوں کیندے آسرے تے اتھاں چھوڑی ویندے ہو؟ اے غریب حسین دی دھی صغریٰ 7 سال دی، ٹردی سوٹیاں دے سہارے تے، جیندی کمر جھک ڳئی۔ لایا قرآن میݙے سر تے ݙے، جھوٹ ٻولاں بتول دا مجرم بݨاں۔ رب اکبر دی قسم ہے، کربلا دے میدان اچ جمعے دا ݙینہہ 61 ہجری، ہک غریب دی دھی ہے جیندا ناں ہے سکینہ، جئیں کربلا دے میدان اچ غریب پیو کوں اکھاں دے نال کُسدا ݙٹھا ہئی، جیکوں شمر کمینے دے تماچے ضعیف کر ڳئے، جیکوں شام دے زندان کھا ڳئے۔ آفرین یار، آفرین، آفرین، رنے کرو۔ اللہ اکبر۔ زندان او ملئے میری سائݨ سکینہ نوں، جیندی چھت کوئی نہیں۔ گرمی دا موسم ہووے ہا، جیڑھی دیوار دے پاسے، سلیم جیویں مولا دا پراݨا ہئی، ناظم منبر ہیں، تیݙا عزت مقام پاکیں دربار اچ بابا ہووݨا ہے۔ اڄ ہر قسم دے بندے منبر تے آ ویندن، مجبوریاں ہوندین۔ چٹی تیݙی ݙاڑھی ہے، تیݙا بڑا مقام ہے، مولا تیکوں سلامت رکھے۔ جیڑھے پاسے زندان دی دیوار دا سایہ ہوندا ہا نا، سارے قیدی ہوں سائے دے آسرے تے ٻہہ ونڄن ہا۔ تاں ہر ذاکر پڑھدا ہے سلام انہاں قیدیاں تے، جیڑھا پردے اچ رت رو کے آہدے، جنہاں دے گرمی اور سردی دی وجہ توں چہرے دے رنگ تبدیل تھی ڳئے، جنہاں کوں شام دے زندان کھا ڳئے۔ اللہ اکبر۔ رات کوں روندی ہئی، ݙینہہ کوں روندی ہئی۔ 3 منٹ دی میری مجلس بقایا رہ ڳئی ہے۔ تیݙی سوچ توں پہلے منبر پیا چھوڑینداں۔ رات کوں رووے ہا، ݙینہہ کوں رووے ہا۔ ہک دن زندان اچ اکھ لڳ ڳئی ہس۔ کربلا دا منظر سامݨے آیس، پیو کوں کُسدا ݙٹھس۔ تے رنی ہے حسین بادشاہ دی دھی۔ تے زندان ہلے تے شام دی نگری ہلی ہے۔ کمینہ تخت تے ستا ہویا ہے۔ تڑپ کے اٹھے، اپݨے غلام کوں سݙیس۔ آہدے پتہ کر آ قید خانے اچ کون پئی روندی ہے، جیندی وجہ توں اڄ شام دی نگری پئی ہلدی ہے۔ سپاہی ڳئے زندان دروازے تے، قیدی کون ہے جیڑھی اڄ ٻہوں روندی پئی ہے؟ رت رووݨ لا امام فرمائے، میݙی بھیݨ ہے۔ بھیݨ نوں چپ کرا، میݙے حاکم دا حکم ہے۔ امام فرمائے، کیویں چپ کرے، جئیں کربلا اچ بابے نوں اکھاں دے نال کُسدا ݙٹھا ہے، جیکوں شمر کمینے دے تماچے ضعیف کر ڳئے، جیکوں شام دے زندان کھا ڳئے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ میرے بابے دا سر ݙیوو، میری بھیݨ نہ روسی۔ سپاہی آہدے، کیویں ہو سڳدے؟ جݙاں بابے دا سر آسی، تیݙی بھیݨ زیادہ روسی۔ تہاݙی توجہ میݙے پاسے ہووے، میں مکئی کھڑاں۔ زندان سر گھن آؤ۔ جݙاں بابے دا سر آسی، نہ ہوسی، نہ روسی۔ سپاہی سر چا کے حسین دا طشت دے وچ رکھ کے اتے رومال پا کے گھن آئے زندان دے دروازے تے۔ تہاݙی توجہ میݙے پاسے ہووے یا میں اتھے چھوڑ ݙیواں؟ میں کݙاہیں زندگی دی حسرت نہیں رکھی جو میری مجلس ہووے۔ بس جیڑھی شام وچ ہوندی ہے، او راضی ہو ونڄے۔ تہاݙی توجہ میݙے پاسے ہووے۔ میݙے بعد سید ظہور عمران شاہ صاحب، مالک زندگیاں دراز فرمائے سیدزادے دیاں۔ اللہ اکبر، بڑا طویل سفر کر کے سارے علاقے چ آندے۔ ذکر حسین اڄ ہر 10 کلومیٹر دے فاصلے تے ہوندا پیا ہے۔ زندان دے دروازے تے سر چا کے آئے سپاہی، قیدی، بابا ملݨ آیا ای۔ مدت توں بعد بابے دا ناں سݨیس، اٹھے، بابے دا سر چائسی، اتوں رومال ہٹائس۔ بابے دی حالت کیڑھی ہے؟ زلفاں کھنڈیاں ہویاں ہن، داڑھی اچ ریت ہے، چہرے تے اکبر دا خون ہے۔ غریب دے لب ہلن، سجاد کیویں ودی نبھدی ہئیں؟ بابا نبھیندا وداں۔ سجاد 24 سالاں دا ہاویں، ضعیف تھی ڳئی ہیں۔ سجاد آہدے، بابا کربلا اچ تہاݙی تاں لحظے چٹی تھی ڳئی ہئی۔ غریب آہدے، میں اکبر پتر دی لاج چائی ہئی، میری داڑھی چٹی تھی ڳئی ہئی۔ سجاد آہدے، تساں اکبر دی لاج چائی ہئی، میں ماں نوں بدمعاشاں چ ٹردا ݙٹھا ہئی۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ امام ہکل ماری، سکینہ، بابا ملݨ آیا ای۔ پہلے کھڑی وا زمین تے جھݨ پئی ہے۔ سجاد، میرے اندر طاقت نہیں، میں مٹی تے ٻہندی ہاں۔ میرے بابے دا سر میری جھولی اچ ݙیو۔ کٹیا ہویا سر پیو دا دھی جھولی اچ پئی ٻیٹھی ہے۔ تے رو رو کے ٻیٹھی آہدی ہے، بابا، دھی رل ڳئی ہئی۔ بابا، کربلا توں گھن کے شام تئیں تہاݙا قاتل میرے چہرے تے تماچے مریندا رہ ڳئے۔ بابا، تہاݙے قاتلاں دیاں دھیاں آرام دے بستر تے سمدیاں ہن، دھی مٹیاں تے ودی سمدی ہئی۔ پتھراں دے تکے بݨا کے دھی دی زندگی پئی نبھدی ہئی، دھی دے ویݨ ودھدے آئے۔ او جوانو، ماتمیو، ایݙوں حسین دی دھی دا روح پرواز ہویا۔ فضہ ہکل مار کے آہدی ہے، سجاد جلدی آ، بھیݨ دنیا توں ٹر ڳئی۔ او جوانو، ماتمیو، غسل کفن ملے، کفن او ملے جیڑھا 28 رجب سیدزادی وطن توں پا کے ٹری ہئی، کڑیاں آلے ہتھاں تے بھیݨ دا جنازہ چایا ہے۔ مکیندا پیاں، تیݙی اکھ ڄاݨے تے شام آلی سیݨ ڄاݨے۔ میں حسین دی زخمی دھی دے ݙکھ سݨاوݨ چاہنداں۔ اسارت اچ قیدی بھرا قیدݨ بھیݨ دا جنازہ چئی آندا ہے۔ زندان دے ٻاہروں ٹرائے، سامݨے شامیاں دا حلقہ ودھا ہے۔ قیدی کیڑھی شے لکائی ودا ہے، کے شے چئی ودا ہے۔ رو کے آہدا ہے، میکوں لوگو سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ۔ تھکے نہیں یار، تھکے نہیں یار، تھکے نہیں۔ ماں حسین دی تیݙے تے راضی ہووے۔ رو رو کے آہدن، میکوں لوگو سجاد آہدن، میں موئی ہوئی بھیݨ چائی وینداں۔ ہک ٻیا ٹولا سامݨے آیا، قیدی توں کون ہے؟ تعارف کرا کے آہدا کھڑا ہے، مسافر میں مدینے دا، میں تے اتنی غریبی ہے، کفن دی جا تے بھیݨ اپݨی کوں میلا چولا۔ آفرین یار، آفرین یار، تھکے نہیں، ماں حسین دی تیݙے تے راضی ہووے۔ جنہاں لفظاں تے میں محنت کیتی ہے، جیڑھا اڄݨ حسین دی زخمی دھی دی غربت تے نہیں رو سڳدا، سر جھکا کر لے، گناہواں دی معافی منگے۔ بھیݨ نوں دفن کیتے، قبر دا نشان نس بݨایا، پاݨی دی جا تے خون ٻیٹھا روندا ہے۔ کڑیاں آلے ہتھ بھیݨ دی قبر تے رکھی کھڑا ہے، پاسے نال باقر کھڑا ہے۔ اکھ ڄاݨے تے شام آلی سیݨ ڄاݨے، جوانو ماتمیو۔ باقر آہدے، بابا بھیݨ ݙکھاں توں آزاد ہو ڳئی ہے، بھیݨ دفن ہی کر ٻیٹھا ہے، قبر ہی بݨا ٻیٹھا ہے، ہݨ کیڑھا ݙکھ پیا رویندا ہے؟ زین العابدین مولا بھیݨ دی قبر تے کھڑا ہے، رو کے آہدا ہے، کوئی قیدی جو مر ونڄے، اوندے زیور لہا۔